مصطفیٰ نظرِ کرم فرمائیں گے، ایک دن ہم بھی مدینے جائیں گے۔ مل کے پڑھیے، مصطفیٰ نظرِ کرم فرمائیں گے، ایک دن ہم بھی مدینے جائیں گے۔ ہاں جائیں گے، ایک دن ہم بھی مدینے جائیں گے، ایک دن ہم سب مدینے جائیں گے۔ اور ساقی کوثر کرم فرمائیں گے، فرمائیں گے ہم پیئیں گے وہ پلاتے جائیں گے، ہم پیئیں گے وہ پلاتے جائیں گے۔ مصطفیٰ نظر کرم فرمائیں گے، ایک دن ہم بھی مدینے جائیں گے۔ اور شاہ برا شبیر کے نانا ہے وہ، شاہ برا شبیر کے نانا ہے وہ، تا قیامت ان کا صدقہ کھائیں گے، تا قیامت ان کا صدقہ کھائیں گے۔ ہاں کھائیں گے، تا قیامت ان کا صدقہ کھائیں گے، ایک دن ہم بھی مدینے جائیں گے۔ بیٹیے تو خواب میں جلوہ دکھانے آئیں گے، خواب میں جلوہ دکھانے آئیں گے۔ میں اپنے ٹائم میں صرف دو شعر دوست نے حکم دیا، عشق دیا گانیوں لائیاں جاندیاں، جے لگ جان پھر نہیں بجائیاں جاندیاں، پلوئی اگا نہیں لائیاں جاندیاں، جے لگ جان پھر نہیں بجائیاں جاندیاں۔ عشق دے اصول تے سکول وکھرے، اصول تے سکول وکھرے، اوتھے تے کتاباں نہیں پڑھائیاں جاندیاں، اوتھے تے کتاباں نہیں پڑھائیاں جاندیاں، جے لگ جان پھر نہیں بجھائیاں جاندیاں۔ اور آخر شعر، نیزے اُتے چڑھ کے حسین دسیا کہ ایویں تے نہیں گردنا کٹائیاں جاندیاں، ایویں تے نہیں گردنا کٹائیاں جاندیاں، جے لگ جان پھر نہیں بجھائیاں جاندیاں۔ عشق دیاں اگاں نہیں لائیاں جاندیاں، جے لگ جان پھر